خو آقای جان، مو ده خانه تو خاکشتر جارو کدوم دیم و بچه از مو ره ده غلامی قبول کو. بچه از مو ده امید خدا ره ده او ملکایه. دیگه مو امید کدم ده، سیل مو ره ناامید رهی نکنی. خو آقای، بچه ده خارجه؟ او نه بی، ما شوی نمونم، ما درس می‌خوانم. دفعه بچه برم درگه ره واز کو. خوبه. سلام خاله، خوش آمدین. خوش باشی. عبید خانه استه؟ آره خاله، بین خانه. یا الله. سلام علیکم. علیکم سلام. سلام علیکم. علیکم سلام. سلام آقای جان، خوبی؟ جان جور بخیر؟ لالای خوبی؟ جان جور بخیر؟ جور بخیر، سلامت بخیری؟ زنده باشی. آقای خوبی؟ آقای جان خوبی، بخیری؟ جان جور بخیری؟ جوره؟ خانواده خوبه؟ الحمدلله. خدا را شکر. لالای تو خوبی؟ بیکه جان خوبی؟ جان جور بخیر، سلامتی، زاد خوبه؟ شکر. کته ریزه خوبی؟ شکر، الحمدلله. شکر، سلامت باشی، بخیر باشی. چطوری دیگه آقای، خوبی؟ شکر، شما خوبی؟ قد گرمی و سردی چطوری؟ شکر خوبه، عیال شکر، گیز امده، زو خاطر خوبه. خدا را هزار بار شکر، نه گیز خیلی خوب شد. ها، گیز امده، اینجا خوب شد. اینجا گیز نداشت، نه؟ نه، اینجا گیز نه. خدا را شکر، همی گیز که امده خوب شد، خدا هم رحم کنه، ما هم که باید. آره، امید. دیگه مشکل حل میشه، خوب صحیح. خدا یار خیر بیدیه. امزی که گیز امده مردم قدر دمسرا شده. آره، شکر، تو دمرسی شده که. چطور، در خانه شما خوب گیز آقای؟ آره لالای جان، شکر خوبه. خوب، شکر، شکر. زمستون بی گیز هم نمیشه دیگه. آره. امسال خوب بود، زمستون مو قدر یخ نبود. آره، ولی امسال سال کم گرمتر بود. نه، قدر گرمه امسال، شکر. امسال خوبه. چطور لاله، ما چند دیر شده گوشت نکدم، چطور قد کاربار خوبه؟ خوبه، شکر لاله. ده ایرانه. دیگه خوبه، مو تو یک روز بیگاه میشه دیگه. یک روز چلو است. شکر که می جان شی جوره، کار داره، خدا مهربانه. وقت خوشی دوستا باشه. سلامت باشی. خو آقای جان، مو ده خانه تو خاکشتر جارو کدوم دیم و بچه از مو ره ده غلامی قبول کو. بچه از مو ده امید خدا ره ده او ملکایه. که مو امید کدم ده، سیل مور ناامید رهی نکنی. خو آقای، بچه ده خارجه؟ اره شکر. خو آقای، بشت ما داتیش زنگ دیم، خو داتیش بوگیم که او چیز موگه، بسته شمور خبر نم. خو آقای جان، صحیحه، تو بسته حال احوالش معلوم کو، خدا کنه که لاله امی مور جوابی رد ندیه. ما تعریفات شم قدر شنیدم، شما بسیار خانواده خوب هستین. تشکر لاله جان، سلامت باشی. خو آقای جان، خانه شما آباد، مو حالی حاضر موری خو، سوالگیر شم مایی. بیشین شو. خدا آباد کنه، مو موری، دیر میشه. یا الله. آقای، خانه آباد. شیشتم، خوب. خوش باشی، خوش باشی. خانه آباد. خانه شما آباد. خوش آمد، خوش آمد، خوش آمد. خانه شما آباد آقا. خوش آمد. او لطیفه. آبا، اینا خو ناشناخته معلوم شدک، چیزکار هم ددک راستی. بچه یا دختر تلبستو هم دد. بچه‌ش هم ده خارجه. یال تو چیز موگی؟ ما که ده دل مشتد. آبا نه، ما شوی ننم، ما درس خو می‌خوانم. بابا، بچه مور قبول کو. بچه‌ش هم کو ده خارجه. آتی تا کی ده ایران بیشه؟ امو بدبخت اوبال دره. او نه بای، ما شوی ننم، ما درس خو می‌خوانم. آ بچه، اوت نکو. ده او ملگای خارج که رفت درس بخوانو، دل خو بلده آتی خو هم بوستنو. او بابای. بیشت ما ده ماتیش هم زنگ دیم، خودم زو سلا کنم کو چیز موگه. بول ننه، شم سر کاره. بول ننه، سر کاره. بول. الو، الو، سلام آتی لطیفه، خوبی، جوری، بخیری؟ خو، خدا ر شکر، خدا ر شکر. او آتی لطیفه، امروز کس ده یک خاتو یک مرتکه دختر تلبستو هم دد. خو، خو، صحیح، صحیح. خو چطوره؟ بچه ما نمینخشم، مقصد او تور مینخشه. ما نشناختم. خو بسته زنگ می‌زنی؟ خو صحیح، صحیح، ده کاری؟ خو صحیح، بسته زنگ دی. خدا حافظ دیگه. خدا حافظ. لا امی رویداد خوب بود. یار، بچه‌ش هم ده خارجه. شدم از مو راشنه. بد روی آتیش هم از ایران بایه. خوب بال دره. یعنی زنگ زد. الو، سلام آتی لطیفه، خوبی، جوری، بخیری؟ نه، او امروز هم دد دیگه، تول نمده. ما گفتم بیشت ما قد آتیش سلا کنم دیگه. بچه‌ش هم ده خارجه، گفت بچه‌م ده خارجه. خیلی آدمون خوب معلوم مشد. دختر کټه شده، آتی لطیفه، بید که بوره. تا مردم راست میشه. تو هم از ایران بیا خانه. خیلی دیر شده وقتا. اره، اره، آدمون چه خوب آدمویه. دیگه او دختر که میگه ما قبول ندارم دیگه. خیر باشی. خو، خو، صحیح، صحیح، صحیح. اره، اره، ما اوتر گفتم. خوبه. صحیح، صحیح. نه، لطیفه برو رفته. خو صحیح. خو ما گفتد که مو مایی. این دفعه که آمد میدی من. صحیح، خدا حافظ دیگه، خدا حافظ. بشت برم تا کنم که لطیفه ده کجا شد. بچه، تو اینجی چی کنی؟ برو خانه. نه، به همین سه ظرفا مر بشی. ما ده آتیت زنگ زدم، خب آتیت قبول کده. تو ایل چیز کنی؟ دل پس ته نیه؟ آ، ما دلم نیه، ما می‌خوایم درس خو بخوانم. او هم نمیگه که درس نخوانو، درس خو بخوانو، ده ای باره فکرای خو کنو. او خدا، ای آبیم رو توخ کنی، نمیله که ما درس بخوانم. آقای خوبی؟ شکر، شما خوبین؟ بخیرین؟ جان شما جوره؟ شکر. لاله تو خوبی؟ شکر، جان شما جوره؟ بخیر، سلامت؟ لاله خوبه؟ شکر لاله جان. شکر، فضل خدا، سلامت باشی، بخیر باشی. دیگه ما باز دوباره هم خانه شما آمدیم. خوش آمدین، خوش آمدین لاله جان. چطور شد؟ صلاح شم شد که نشد؟ صلاح از ما شد، ما زنگ زدم. خب، بسیار خوب، بسیار خوب. خانه شما آباد، خانه شما آباد. خب، شکر. آره. شکر. لطیفه؟ او لطیفه. بیا بچه. سلام خاله، سلام کاکای. سلام علیکم. علیکم سلام آتای. برو بچه، دیست کاکای خو از خاله خو ماخ کو. امید خدا از پس جای از مو آتیت گفته میشه. ها، آبای چیز خیل موگی؟ بچه، صبح والا پرتوک دومه. بشت ما برم چای به. نه آقای جان، آزاد نشو. چای تیاره؟ سلامت باش. ما قرار از خدمت شما رخصت میشی. بری آمادگی فردا رو بگیری. خب میشیشتین چای خورده مرفت. نه، خدا آباد کنه. بوری روز کوتاه، بخیر سرشته کنی بخشه صبح. آره. خوش آمدین. خوش باشی. خداحافظ دیگه آقای جان. خوش آمدین. بخیر باشین. خداحافظ. تو چیکار می‌کنی؟ آبای، شما به رضایت از من قبول کردین؟ خیر باری آبی، خیر. خیر باری آبی. قبول کدی چیز میشه؟ خوشبخت میشی بچه. آبای، حداقل ما عکس ازو ر خو در من نشان دادین. ما هیچ نمی‌شناسم که او کی هسته. حتی نامش هم خبر نیم. خیر بچه، نام از بچه نیامده. اینال ما ده آبیش زنگ می‌زنم که کش رایی کنه. الو، سلام آقای، خوبی؟ جوری؟ بخیری؟ شکر، شکر. عکس نعمت آتای ر که رایی کو، لطیفه توخ کنه. خو سه، سه. خداحافظ. نه، سریت. او آبای چقس پیره. 3 سال از چقس باله. همه دقیقا نمی چند ساله. بچه پیر نیه. خیر ده خارج کو استه. آبیش که گفت 30، 35 استه. خیر خارجیه بچه. ها بابای، امی رای خدایه، ما 18 ساله و 35 ساله. او ده خارج ما خبرم خاتو ماتو دره ندره؟ ندره، ندره بچه بی، ندره. ده خارج کو استه، پیسدار کو استه. شال سر بیرو بچه. خب. در پیش بار بیری، مای تیار بیری و مای تیار بیری، مثل قلم کشیده نقش و نگار بیری و نقش و نگار بیری، چو گل نو رسیده رنگ بهار بیری و رنگ بهار بیری، رنگ بهار بیری. به دست و پای نازک رنگ حنا میشینه و رنگ حنا میشینه، در بین دختر و گل چی خنتما میشینه و چی خنتما میشینه. جمع ستاره و ماه امشب در زمینه، جمع ستاره و ماه امشب در زمینه، در پیش بار بیری، مای تیار بیری، مثل قلم کشیده نقش و نگار بیری، چو گل نو رسیده رنگ بهار بیری، رنگ بهار بیری. قطعه اینی ننی روی دیدنی آوردم بخشی تو. کچه کچه‌ش قرص باشه، خب؟ والله تو بخورم. روشن خانه از نور، از روی تو مبارک و از روی تو مبارک، با ناز با تبسم، با پیرنی شراره و با پیرنی شراره، حسن و جمال زیبا داری کسی نداره، حسن و جمال زیبا داری کسی نداره، در پیش بار. خو تبریک باشه از بیخی شم دیگه. خدا قدم شی نیک کنه انشاءالله. قدم شی نیک کنه. درتون تبریک باشه. درتون تبریک باشه بچه. در شما هم تبریک باشه. تبریک باشه اینا در بیخی شمو. سلامت باشی. خدا قدم شی نیک کنه. تبریک باشه. خدا قدم شی نیک کنه. تبریک باشه خاله. جور باشه. تبریک باشه. سلامت باشین، جور باشین. تبریک باشه خاله. خاله مبارک شنه. جور باشه، خدا تو راسته کنه. خدا قدم شی نیک کنه. برو غیر ده او خانه عکس بگیری. بیا بشین. محفل ز رنگ رویش. ای لطفه، خبر داشتی که شوی تو گاه سلا شوی استاد مرضیه بود؟ ها، کدام استاد مرضیه؟ بچه شو زمان تو ده صنف از من نبودی. بهار رسیده، آغوش گرم قلبش صبر و قرار گرفته، آغوش گرم قلبش صبر و قرار گرفته، در پیش بار بیری، مای تیار بیری، مثل قلم کشیده نقش و نگار بیری، چو گل نو رسیده رنگ بهار بیری، چو گل نو رسیده.